مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. ادي اسان انهن کي ڪونه ڇڏينداسين، فيصلو ڇڪرائينداسين، فيصلو! بس ڪيو ادا، ڪاڌن ۽ ڪوڙي کي ڇڪرائيندو، توهان کي پاڻ ڇڪرائيندا. لالو سان مون جيڪي به زيادتيون ڪيون آهن نه، پيرن تي هٿ رکي مان ان کان معافي وٺندس. لالو چاهي ها نه ته تنهنجي انهيء رويي تي گهڻو ڪجهه ڪري سگهي پيو، پر ويچارو زهر جو ڍڪ پي ويٺو. مون کي لڳي ٿو لالو چاچي ريوس کان چڱو مڙس واپسي وٺندو. اها ته پوء منهنجا چانور، معاف ڪجانء، منهنجا چانس پڪا، معنيٰ منهنجو وڳو ڌوئي استري ڪري رکي ڇڏجانء. مان ٿي چوانء پئي ته تون ۽ چلڪڻي وڃي پنهنجي گهر ۾ رهو. اوڏي وڃي رهون، پر ڇو؟ ڇو ته امان چوي ٿي ته چاچا علو آ نه، اهو هيء جاء کپائيندو. ان جي ڪري امان جو چوڻ آ ته توهان وڃي پنهنجي جاء ۾ ويهو، جيئن اها ته ڦٻي نه. ائين نه ٿئي جو تو وارو ڏاڏو آ نه، اها جاء کپائي ملوڪان کي وٺي چاچي پيروان کي گم ٿي وڃي. سڄي ڳوٺ وارا ماڻهو اوطاق تي گڏهه ٿيا آهن، اوه معاف ڪجانء، گڏ ٿيا آهن. هاڻي جي مان اتي موجود نه هوندس ته لالو وارا سوچيندا ته موالي اڃا تائين ڪاوڙيل آ الائي ڇا، انهي جي ڪري. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.